تفري سبورت الحلافي ناي هاجراو محبر منسيات تمهار إيرتراي جرماي جزيها فليخا أتخبل كاتف كده اللي خامش بوا أوكي جزيها فليخا لما عن تبزي مسانا ختعلل فقادنيا مهانكاس مع أن تحقواسن زلن مسجانان وسني بولم بشمين بشم تختاتلتي دمت رادي إيرنان أدالو تانكا غنيلنا ناولكو مباركس جرماي منالبات نمجمريا خون دحر بايتا خاب على خامنيخا انت هتقبر نيركا حصرا بيلكا تتفالت انا بتعم دسم بلن نيرو بزقدمه أدالو تري إيرنا مسجانا يقرب بزقبركم لي أدمه أسعيبه دحر بايتاي خجلت أنا جرماي تفري أبا حبيش بهال وليده زعبه كله أسمر على عربيو اوكي أو بيت مرتاخير 4 عامات مستمهركو ناب بيت جيرجيس ميدل سكول حالتنا مالتي وكاب ميدل سكول لما أو خاب شامناي كفل لما أنا بتكنيكال سكول جوين جيرا مالتيو كاب تكبر دمها ناب إير فورس ناب حيل أيرنا إثيوبيا بس أمبيرا مالتيو أو 16 عامات مسجل قلبو بهونتات ناي إيرترا بإسربيت نشوعة عامات بحري مسرع لا معناتيو خاو مثل أكو خاء أما سمرا متى فابريكا على بسمرا ناي planning assistant department head كوينة قل نيرة معناتيو أبو بناتي قل زي جمركو من ساعات حس كموعي من ساعات مثل عن أبحن قولي سلزنا برا بقى كسلت إن جميرة معناتيو وعشان كسلت إن جمر كلون فابريكا سرح لازم بركو فابريكا على بسمرا بارا كله أبس ديفيجن تسعة نبرت مع أكسلت جميرة أنا وناي مثل أن كورسات وسيدة مالتيو اوكي وجميرة ده درجاملو حيلي شعو مثل أن كوينو مالتيو أبستفعل الإعلان تتهدم أخيدي يسلط النيرة مالتي بجزي درجي إذا حج قدمنا أتنت مالتي هو قدمنا أتنت مالتي اوكي تأثير كحمز نبركا قال وانت انت على إنه هو ما أسي خات تأثير كاس لمن تايك أنا تذكرني الساعة قدمتي توك بس مرة ورا أبناء الرور هنديا ري 1975 بفرنجي عارف مالتي أنا تعرفينا خاب إيرفورس عفانو سيدم نابو جبتي كمنا مالتي قد كتاب قداغيتهم نابو جبتي كمنا مالتي أسران حارس سمنيرنا مالتي خاب حيل أير ومبدي شفتا يلوم بقى وسيدم نابو بقى دربيو منا مالتي اوكي لحد دحرسو منو بقطع توصل تايشمون أبا اسمرات خفيتو مالتي نحنا قنا بتوشتلنا شعو أبقبل لنا تأثيرنا اوكي أبو خلنا خاء كعسرت شيء خاء خذ حيل بحر خاء تعرفين متجم ما إرتراويان دماني أتا مسانا زنبرة كفلي أبتقنا خاء نعم خاء يتيوم مالتي دحري خاء أنا أبو لا حيل بحري إرتراويان زنبور ما حيل بحر زنبور إرتراويان مالتي حجي خندي تصني حكومة بتي بيت مأسرت مالتي أبس مرمرا ودينا حجين تعيشوا مختاريهم مسؤولنا ترانسفير كبرنا وهني بيت زي تحسب خاع شعوها شعبيا خاع مسألة إسرائيل زنبرة كارشل كله مسوساته شعوب أنا أنت هجيرو منا ساعة سنة إليتي مسيوم تسيوم بكاتينا أسيرم كريتا بخلته أسيرم ناب إيربورت وسيدم نحن فازر شنو نام مسيرنا نيرو بركز ساعة سنة إليتي مسيوم أسيرم كوستوا خلوه هذا تحسب كان بتساعتي إنه سيدم ناب إيربورت وسيدم نام مالتي أب إيربورت نفاريت نيرا أتا نفاريت شغلهم أديس أبا وسيدم نام مالتي وكان بيت مأسرت مالت دي ولا تفتحكم أنا بيت مأسرت أديس أبا نبدو سنازلو كبس مرة وين نوصل زلنا اوكي حجي زجر مكاجات أمسي تقرميها أو سي حفتي سي هوستس وين أوص أني حفتنا فاريد اوكي أنا إثيوبيا أي تفلتني أنا را أو مخاطرة تأثير أنت قدرت تخديني النور كوها يثير فورميلا كله دم أي تحسب يبله نايدم كلام سلازم نبرته مسرعيته كابروحو كوينا ببخيات نابخيت عتام على تيو خبس مرح ساعة ساباس بروحو كوينا ما باقي صعد كرر أنا يدلوان من ساون تمساون كالو خلوان بركة تجلس ما غنيرو شو حمتر 4 سبينا نيرنا نبي ونيرو منا مسانا بوليس ونيرو منا حدا تقرأ لك عتمارة خنيرونا نقول له هنا 4 سبت عينا ذا نقاري تزيئة نادي سابا وسيداتنا تأثيركم اللي ذول هم هنياتي ركب مسز باوغن بارس لزنبروكم دي ولا سيوا مغنياتو ريخا أمباسادر عن ميكائيل كحساي بايلوت نهنا دينيرو عن ميكائيل نفارت حيزو عدن مستدى بالحريو عبي تيشين تفتيرو معركي أبتتايش منافي
ኣብቲ ካምፕ ምክንያቱ በቃ ሽዑ ምትእማን ተሳኢኑ ኣቅደም ክፀርፉና ጀሚሮም ሽዑ ሰራዊታዊ ዝነበረ በቃ ወንበዴ ሽፍታ ገለ እናበሉ ኣይሕልፉኻን እዮም ብዙሕ ወጥሪ ነይሩ ዝኾነ ኮይኑ ግን ኣብኣ ዝነበረ ኣዛዚ ኮሎኔል ፋንታ በላይ ይበሃል ድሓር ጀነራል ኮይኑ ንሱ ቨሪ ሪዘነብል ፐርሰን ነይሩ ንሱ ብተኸላኺሉና ንዓና እምበር ናና ህይወት ኣብኡ ክሓልፍ ዝግባእ ነይሩ ክንደይ ዓመት ኣሲርካኡ ኣብ ኣዲስ ኣበባ 7 ዓመት ኣብ 4ኛ ክፍለ ጦር ዝበሃል ፍርቂ ሰዓት ጥራይ ፀሓይ ትወፀሉ 23 ሰዓት ፈርቃ ናብ ገዛ ትኹርመሉ ቤተሰብ ትሪእሉ ሰማይን ምድርን ጥራይ ኢኻ ትርኢ ንሽቓ እውን ክትከይድ ከለኻ ካብቲ ክልተ ካሜራ ሓደ ካብቲ ክወፅእ ከሎ ምስተመልሰ ጥራይ ኢኻ ትወፅእ እምበር ከም ድላይካ ተኣቱን ትወፅእ ኣይኮንካን ነርካ ናይ ዕረፍቲ ሰዓት ግን ንጎ ካብ ሰዓት 9 ሰዓት 9 ፈርቃ ነይራትና ማለት እዩ ናይ ፀሓይ ካብኡ ግን ኣብ ገዛ ኢና ንውዕል ሙሉእ መዓልቲ ሕጂ ድሕሪ እቲ ምስ ፈትሑኩም ነፃ ምስ ወፃኻሲ እንታይ ጌርካ ናበይ ኸድካ ማለት እዩ ኣነ ኣብ ኣዲስ ኣበባ ቁሩብ ፀኒሐ ካብኡ ንስመራ ይመፅእ በቃ ቅድሚ ናፅነት ወ ኣብ ስመራ ተመሊስካሲ እንታይ ትገብር ነርካ ናብ ስራሕ ከኣቲኻ ማለት መጣሁ ኣነ እኳ ሓደ 8 ወርሒ ዝኾነ ናይ ስራሕ ኩን ስቕኢለ ንኽወፅእ ዝሓስብ ነይረ ግን it was very ታእሽሙ ነይሩ ብጣዕሚ ሓለዋ ናይቲ ጦር እቲ ብሎኮታት ገለመለ ጽኑዕ ድሓረይ ከዓ ተኣሲርካ ነርካ ትወፅእ ከተብል ናበይኻ ግን ብዙሕ ታእሽሙ ናይ ሕለፍ ገና ገለ ብዙሕ ሽግር በቐበለታት ገለመለታት ስለ ዝነበረ ኣነ ክወፅእ ይመደበይ ነይሩ ምምፀኤ ካብ ኣዲስ ኣበባ ክመፅእ ከለኹ ግን ክወፅእ ኣይከኣልኩን እግዚኣብሔር ከዓ ይፈቐዶ ንኸውን ኣይደልነው ግን ኣነ በቃ እቲ ኣብኡ ምስከትኩ ሽዑ በቃ ኣብ ናይ እስር ቤት መልቀቂ ወረቐት ስለ ዝነበረኒ ምስ ሒዘት ኢንዱስትሪ ሚኒስተር ምስከትኩ ተቀቢሎም ኣብቲ እንዳባራተሎ መዲቦምኒ ማለት እዩ ኣብ ኣስመራ እንዳዓለባ ኣስመራ ማለት እዩ እንዳባራተሎ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ እዚኣ ኣብ ሓብሽ ትብል ካበያ መፅያ ዛሽም እዚኣ ካብ ሕጂ ካብ ግርማይ ተፈሪ ንብልሲ በብሓብሽ ዝያዳ ትፍለጥ ሓቀይ ወ ካብ ምንታይ ተላዒላ እዚኣ ለጊባሃካ እንታይ መስለካ ቀደም ተማሃሮ ከለና ቀዳማይ ክፍልና ክንጅምር ከለና ቅድሚኡ ረጉይ ስለ ዝነበርኩ ወዲ ኬክ ያብሉን ነይሮም ቀዳማይ ክፍሊ ለኣኽርያ ምስኣተኹ ሽዑ በረኸት ሃብተ ዝበሃል ማማይ ብቕፅል ሽሙ ዝፅዋዕ ኣብ ሲቪል ዝሰርሕ ነይሩ ኣብ ባፅዕ ብደርጊ ዝተረሸነ ማለት እዩ ንሱ ይውፅእ ለይ ዛና ዓየ ዝጠመቐኒ ኣብ ሓበሽ ምሰለኒ ለጊባትኒ ምሳይ ዓብያ ማለት እዩ ሕጂ ከዓ ምሳይ ኣላ ናብቲ ናይ ስፖርት እንዲ ክምለሰካ ደለ ኦኬ ላስት ኢንፎርሜሽን ዘለኒ ትሬነር ናይ ኩዕሶ ዝነበርካ ኣብ ኤርትራ ሓቀ ባዕልኻ እውን ትፃወት ነርካ ቦርቴረ ነርካ ናይ በዓል ተዘይተጋገን ኣብ በዓል ጋንታ ኣምባሴራ ዋላ ሰራይ መንደፈራ ሰራየ ናይ ቴሌ ኣብ ኣዲስ ኣበባ ከዓ ናይ ሓይሊ ኣየር ናይ ኤርፎርስ ኦኬ ካብ ምንታይ ተበጊስካ ናብ ኩዕሶ መሪፅካ ዝገርመካ እዩ ኣነ ብንእሽተይ ቆልዓ ከለኹ ገዛውትና ዕዳጋ ዓርቢ ነይሩ ሕጂ ወዲ ሓትነይ ኣፈሮብያ ነይሩ ሲኒየር ማርያ ዘሪኒ ዝበሃል እዩ ሕጂ ናብኡ ተለያይካ ከይድ ነይረ መቸም ንእሽተ ኮንካ ትለኣኽ እንዲኻ ስቕልና ኢና ንለኣኽ ነርና መቑሽሻ ይንብል ገለ ንብል ስቕልና ንለኣኽ ነርና ተብልቲ ቀደም ማለት እዩ ከም ቅሎሚ ዘይኮነ ማለት እዩ ሕጂ ኣብኡ ከይድ ከለኹ ፈሮብያ እንዲያ ብእግሪ መንገደይ ኣብቲ ፈሮብያ ኣለኛሜንተ ክገብሩ ከለዉ በዓል ሓማሴን በዓል መረብ ዝበሃሉ ነይሮም በዓል ኣፍሪቃ ዝበሃሉ ነይሮም በዓል ረድዮ መሪና ዝበሃሉ ነይሮም ኣብኡ ብእግሪ መንገደይ ገለ 15 ደቂቕ እሞ ብኡ ተሳሒበ ማለት እዩ እቲ ናተይ ተኣሽሙ ብኩዕሾስ በቃ ተኣሽሙ ኮይነ ማለት እዩ ተሳሒበ ሽዑ ካልሲ ገይረ ኣብ ገዛውተይ ይፃወት ነይረ ማለት እዩ ኣብ ሪጋ ገዛውተይ ንደቂ ገዛውቲ ኮይና ንፃወት ነይርና ማለት እዩ ድሓር ካብኡ ናብ ምንታይ ሓሊፍና ናብ ፓሎነ መን ነይርዎ ሓደ ጆቫኒ ማሶላ ዝበሃል ምስሓው ኤንሶ ማሶላ ባህሉ ክልቲኦም ወነንቲ ናይ ቺኔማ ሓማሴን እዮም ነይሮም ኣቦኦም ኣብኦም ዝቆጡ ነይሮም ሕጂ ናብኡ ከይድና ክንፃወት ኣብቲ እንዳ ከረሜሎ ዝበሃል መደበር ኣብኡ ከይድና ክንፃወት ከለና ኣብኡ ኣነ ነይረ ኣልጋውራሽ ዝበሃል ኣሎ ሕጂ እኳ ኣብ ኣሜሪካ ዘሎ ኣልጋውራሽ ኤልያስ ሳሙኤል ተክለ በስመራ ኣሎ ግርማይ ሳንቲም ኣስመራ ኣሎ ሓውን ግርማይ ሳንቲም በርሀ ቱክቱክ ንብሎ ኣብ ኣሜሪካ ኣሎ ንሕና ኣብ ክልተ ተመቂልና እቶም ክልተ ሕዋት ናይ ሰንበት መቑሽሽ ዝዋሃቦም ንሲኔማ ክልተኦም ጋንታ ገይሮም ኣብኡ የፃውቱና ነይሮም ንሳቶም ከዓ ፃውቱ ነይሮም ማለት እዩ ሕጂ ክንከለና እንታይ ሻ ወሲዶም ባኑ ዘሎ ፃባ ዘሎ ኣብሊዖም በቃ ፕሮፌሽናል ናይ ከብድና ኢና ነርና ባይዘወት ካብኡ በቃ ንፈላለ ማለት እዩ ተሰንበት ብኸምኡ እያ ተሓልፍ ነይራ ማለት እዩ
ኢና ምንታይ ንኸይድ ኣለና ማለት እዩ ኣብ ኩዕሶ ታእሽሙ ኣቲና ማለት እዩ ዓለም ዝበሃል ነይሩ ዓለም ሙቾ ንሓማሴን ተፃዋታይ ፍሉጥ ነይሩ ኣብኡ ዝነበርና ማለት እዩ ኣብታ እንዳኸሪሜሎ ንፃወት ነበርና ግርማይ ሳንቲም ኣምባሳደር ደረጃ እዩ ዘሎ ሕጂ እሱ ናይ ማይ ላሓም ተፃዋታይ ነይሩ ማለት እዩ ወጣጋ ዓርቢሱን ዘሰይም ጎራብቲ ኣብ ሓደ ዓቢና ሓው እውን እዚ ዶክተር በርሃ ተገርጊሱን ሰናኡ ፃወት ነይሩ በቃ ሰንበት ኣብ ኣይና ንረኸብ ፀሃይ ብርሃ ዝበሃል ሓርከይ ነይሩ ረሲዐዮ ሞይቲ ምስኪናይ እሱ እውን ምሳና ፃወት ነይሩ ማለት እዩ ሕጂ እቲ ጆባን ማሰላ በስመራ ኣሎ እንዳሳርቶ ከመይ ዝበለ ኣለዎ ሳሕ ጁን ካብ ስፖርት ኣይተፈልየን ኣብ ናይ ማካይን ቅድድም ኮሚቴ ኣሎ ኣብ ናይ ቅድድም ብሽክለታ ኮሚቴ ኣሎ ኣብ ቤት ትምህርቲ እናኸደውን የልምዕ እዩ ኣብ ልምዓት ኣትዩ ኣነ እኳ ከላገፀሉ ከለኹ ንሰበይቱ እንታይ ብላ ነይረ ኣንቲ ሰብኣይክስ ናይ ሕርሻ ሚኒስተር ዚ ኮይኑ ይብላ ነይረ ምክንያቱ በዓል ኮምቦኒ ለውጥዎ እዩ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ለውጥዎ እዩ ላሳለ ለውጥዎ እዩ በታክልቲ ነቲ ሜዳውን ሳዕር እናገበረ ብዙሕ ይፅዕር ነይሩ ማለት እዩ ብናይ ስፖርት ዝነበሮሲ ኣብዚ መወዳእታ እውን ኣብዚ ዝንቀሳቀሰሉ ዝነበርኩ ብዞም መንእሰያት እውን ንኣብነት ሜዳ መሰዳለኹ ባሎታት ምስ ገበርኩ ናይ ችልድረን ፉትቦል ምስ ገበርኩ ማለት እዩ ንሱ እውን ኔት ሓጊዙኒ ማለት እዩ ኔት ዘሰኪአት ንሱ ወፊለይ ማለት እዩ ካታተለኒ ነይሩ ኣብቲ ናይ ብሽክለታ እውን ምክሪ ህበኒ ነይሩ ኣብቲ ናይ ሞንቴን ባይክ ካብኡ ከይደ ዝምከር ነይረ ኣነ ምክንያቱ ቀዳማይ ነበርኩን ንሱ ግን ክሳዕ ኦሎምፒክ ከይዱ ዝተሳተፈ ስለ ዝነበረ ሓርካ ዝነበረ ከይደ ካብኡ ምክሪ ይወስድ ነይረ ማለት እዩ ናይ ብሽክለታ ከመይ ነጥብ ዋህባ ከመይ እዩ ትሕጊ ናይ ብሽክለታ ካብኡ ፅኒሐ በቃ ሽዑ የወዳድር ነይረ ማለት እዩ ብሽክለታ ኣብቲ ናይ ኤክስፖ ኣብ መጨረሻ ማለት እዩ ንስኻ ሕጂሲ ናይ ኩዕሶ ጥራሕ ዘይኮንካስ ናይ ብሽክለታ ዋላ ናይ ማኪና ቅድድም ኣብ ኩሉ ተመክሮ ኣለካ ምሽ እዚ እንታይ መስለካ ታራቴ ዋና ናይ ኩዕሶ እንድያ ንስኻ ከዓኒ እዚ ማስፖርት ኢለ ዝሓስብዎ ጅና በዓል ኣይሮቢክስ ነይሩና ማለት እዩ ኣብ ትሕተይ ነይሩ ማለት እዩ ኣይሮቢክስ ዝገብሩ ነይሮም እዚ ናይ ታራቴ ናይ ጁዶውኑ ነይሮምና ብብዝሒ ካልእ ከዓኒ ማስ ስፖርት ዝበሃሉ ከዓኒ ነይሮምና ጉያ ከዓ ናይ ጉያ ከዓ ነይሮምና ዝጎዩ ሕጂ ካብቶም ጉያ ሓደ ግዜ ገርጊስ ስቴፋኖስ ዝበሃል ጽቡቕ ነጥቢ ኣምፂኡ ናብ ኣውስትራልያ ልኢኽናያ ነርና ካባና ስለ ዝኾነ ገንዘብ ኣዋፂና ባዕልና ኩሉቲ ስፖርተኛ ኩሉ ኣዋፂና ክዳን ከዲድና ጫማ ገዚእና ኣቢልና ንኣውስትራልያ ተወዳዲሩ መፂኡ ገርጊስ ስቴፋኖስ ዝበሃል ኣነ ብዙሕ መኺረዮ ንሱ ጎያይ ናይ 10,000 ናይ ማራቶን ክኸውን ከም ዝኽእል ንሱ ግን ኩዕሾ ስለ ዘፍቅር ዝነበረ ነቲ ጉያ ገዲፉ ኣብ ኩዕሾ ኣትዩ ሕጂ እኳ ብሳዋይ ዝህሉ እምበር ተስፋ ዝነበሮ እዩ ካልእ ሚካኤል ዝበሃል ሚካኤል ዝበሃል ግን ይጎይ ኣሎ ሕጂ ወዲ ገዛውቱ ወዲ ማይ ተመና እዩ እዚ ሚካኤል ሕጂ ስቲል ይጎይ ኣሎ ሳዕ ፈረንሳይ መጪ ይሳተፍ ግርማይ ሕጂ ናይ ዓመተ ምህረት ኢና ንዛረብ ዘለና 97 96 95 ነግረካ ኣለኹ ኣነ እዚ ሕጂ ድሕሪ ናጽነት እዩ ድሕሪ ናጽነት ወ ኦኬ እዚ ምንቲ ክንፈልጥ ኢለ ሕራይ ኦኬ ሕጂ እቲ ሆቢ ናትካት እቲ ቅድሚ ናጽነት ብግዜ ደርጊ ትገብሮ ዝነበርካ ናይ ስፖርት ድሕሪ ናጽነት እውን ከም ዓላማ ኮይንካ ቀፂልካ ማለት እዩ እዋ ግን ኣብዚ ሓንቲ ክገልጸልካ ክብርሃልካ ደልለኒ ኦኬ ምናልባሽ ብወረ ትፈልጦ ነርካ ወሰሚዕካ ትኸውን ነርካ ኣነ ካብቲ እስሪ ቤት ምስ ወፃኹ ኣብ ኣስመራ ብጉሩብ ጋንጉ ኮይኖም ናይ ማይ ተመናይ ጉሩብ ናይ ሓፅሓዝ ጉሩብ ናይ ዕዳጋ ዓርቢ ጉሩብ ናይ መደበር ጉሩብ ጎዳይፍ ጉሩብ ኩሉ እቲ ቦታታት ነናቶም ጉሩብ ነይሮም እዚ ጉሩብ ክብለካ ከለኹ ግን ናይ 20 ከ ይመስለካ ክሳዕ 100 እዮም ዝበፅሑ ተረዲእኳ ኣሎ 100 ኮይኖም እዮም ዝመፁኻ ዕዳጋ ሓሙስ ክመፁ ተደኣ ኮይኖም ክዋግኡ ውግእ እዩ ነይሩ ክዋግኡ ኮይኖም ምስ ማይ ተመናይ 100 ን100 ዳ እምበር ከምዚ ብ20 ብ10 ብ5 በገለ ይኮነን ነይሩ ሕጂ እዚ ኣነ ምስራኻ ተሓሳሲቡኒ ምስ ተሓሳሰበኒ ሽዑኡ ብምሉእ ሓይለይ እዚ ብስፖርት ተጠፍእ ዝብል እምነት ኣብ ሓንጎለይ መፂኒ ሽዑ ኣነ እንታይ ገይረ ብቮለንተሪ ባዕለይ ብናተይ ዘዳልውዎ ብናተይ ዘበልክዎ ኣብ እንዳስላሴ ዝበሃል ሜዳ ኩዕሶ ናይ ውድድር ክገብር መዝጊበ ኩለን ጋንታታት ኣባሻውል ዘሎ ባገላኖ ዘሎ ማይ ተመናይ ዘሎ ሳንቶኦቶ ዘሎ ጎዳይፍ ዘሎ ኩሎም 4 ስመራ ዘሎ ኩሎም ተመዝጊቦም 68 ጋንታታት የወዳድር ነይረ ማለት እዩ ኦኬ እዚ ከዓኒ ኣብ ስፖርት ጉዳያት ከይደ ትሽዑ ዝነበረ ስፖርት ኮሚሽን ከይደ ከምዚ ኣረ ሓሲብ ኣለኹ መንእሰያት ክንቀሳቀስ ንፈልኩም ኖ እዚ ንሕና ኣይንሕወሰን ኢና ኢሎም ሰጊጎምን ማለት እዩ ዳሕራይ ኣነ ተመሊሰ ነቶም ስፖርተኛታት ንኩሎም ኣኪበ ሓደ 3,000 ዝኾኑ ነይሮም ሽዑ ንዑ ኣኪበ እንታይ ሓይሽ ስፖርት ጉዳያት ኣይተሓበርናን እሞ ሕጂ ንሕና ገንዘብ ከነዋፅእ ኣለና ሓንቲ ጋንታ
15 سبيات مزقب 15 قرش تواصلهم 15 جنتا غير انا مچم فلطيها ابناي ገንዘብ ዘሎ ተአትኸል ለኻ ሕሜታን ሰሪቁ ጣፊ ዝበሃል ስለ ዘሎ ካብኡ ስለ ዝፈልጥ ከምኡ ስለ ዘሎ ስለ ዝፈልጥ ነቶም ሓለቃ ጋንታታት ንኩሎም አኪኤ ካብኣታቶም ኮሚቴ መሪፀ ተሓዝ ገንዘብ ወና ጸሓፊ ገይረ እቲ ገንዘብ ዝሕዞ ካልእ ወና ጸሓፊ ካልእ እቲ ገንዘብ ታሽሙ ገይርና ሄድና ካብ እንዳ አቶ ባህል ብዝበሃል አፊት ቦሊንግ አው ሄድና ማልያ ሽልማት አሳሱ መጻወት ዝኾናና ሓደ 10 ንሓንቲ ልዕሊ 250 ዝዋጋ ገዚእና መጻወት ዝኾናና ጀሚርና ማለት እዩ ኦኬ እቲ ሽልማት ድማኒ ከምዚ ዝበልኩኻ በቲ ተዋጽአ ገንዘብ ሰብ ስሳ ጋንታታት በ 15 ክለ ሸሓት ዝመጽ ነው እዚ ሕጂ ቅድሚ ናጽነት እዩ ወቅድሚ ናጽነት እዩ ናይ 89 ዝነግረካ ዘለኹ 88 89 98 ዝነግረካ ዘለኹ ኦኬ እቲ ንጥፈታት ናትካ ሕጂ ድሕሪ ናጽነት ከመይ ገይሩ ከም ዝቐጸለ ከተዋዳድሮ ከለኻ ምስቲ ቅድሚ ናጽነት ዝነበረን ብድሕሪኡንሲ እንታይ ፍልል ይርኢኻሉ ኣበይ ሰልጠካ ነይሩ ንዓይ እንታይ መስለካ ሰልጠነ ዝነበረ ኣብቲ መጀመርያ ባዕለ ዘካይዶ ዝነበርኩ እዚ ጣልቃ ዝኣትወኒ ሰብ ኣይነበረን ኣብ ኢንተራፕት ዝገብረኒ ሰብ ስለ ዘይነበረ ሰዓት ቶም መንእስያቱን ተሓባብሮኒ ስለ ዝነበሩ ድሌት ስለ ዝነበሮም ክስልጥኑ ኣነ ኮናተይ ዕላማ እንታይ ነይራ መስለካ ዮናታን ብራዚል ናይ ኣፍሪቃ ክፈጥር ሕልመይ እዚ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ታሌንት ሪአየ ኣሎ ኩሉ ሰብ ብቁዕሾ ሓበሻ ትበሃላላ በኻሲ ትስራሕ ንዓኣ ዘይቅብቅብ ንዓኣ ዘይፃወት ኣብ ደገገዝኡ የለን ስለዚ ቴክኒክ ካብኡ ስለ ዝመጽእ ብቴክኒክ ብሱራት ከም ዝኾኑ ፍሉጥ ሓንቲ ንሳቶም እንታይ ኣትጎድሎም ሓይለ ዲያሳ ድማ ናይ ምግቢ ነገር እያ ዝኾነ ኮይኑ ግን ሓቦ ስለ ዘለዎም ቶም ቆልዑት ክሪኦም ከለኹ ብኸምጎ ጫማ ገይሮም የምፃወቱ ነይሮም ክነግረካ ግን ንሓንቲ ሰዓት ክፃወቱ ካበይ ይመፁ ሓደ ሰዓት መንገዲ ይመፁ ማለት ተረዲእኳ ኣሎ ሓደ ሰዓት መንገዲ መብፅኦም ሓደ ሰዓት መምፅልስ ሕሳብ ካብ ጎዳይ ክመፁ ነው ካብ ጎዳይ ንዕዳጋ ሓሙስ ተፃዊቶም ክኸዱ ክመፁን ብእግሮም እዮም ስለዚ እዚ እንታይ የሪኤካ ድሌት ነይሮም ቶም መንእስያት ብጣዕሚ እቲ ድሌት ናቶም ድማ ንዓይ ይስሕበኒ ነይሩ ሞር ክሰርሕ ይገብረኒ ነይሩ ንዓይ ማለት እዩ ኦኬ ስለዚ ብኡ ቀፂልናያ ማለት እዩ ምስኣታቶም ርኢኻ ኣብቲ ግዜቲ እቲ ናታቶም ድሌት ንዓኻ ስሕበካ እሞ ንስኻ ሞር ከም ትሰርሕ ገብረካ ምንም ተፅዕኖ የብልካን ገለ የብልካን ስፖርት ኮሚሽን ተፋቲሐ ኣብ ኢደይ ኣትውንን እዮም ኣብኦም ገፀም ኣይከይድን እየ ንሳቶም እቲ ኣክቲቪቲ ኣፍሪሕዎም ተረዲእኳ ደሎ እዚ ሰብ እዚ ግለሰብ ኮይኑ ኣነ ገዚር ዝበሃል ሰብ ነይሩ ቀደም ንዓና ዘሰልጥነና ኣነ ምሕፁን ዝበሃል ገዚር ንዓና ንሱ ፃውተና ነይሩ ዕዳጋ ሓሙስ ኣብ ሴሪ ኢ ክብል ንበሃል ከለና ናቱ መንገዲ እንደ ክኽተል ግን ብዘመናዊ ግዜ ሞደርን ትሬኒንግ እናሃብካ ንሕና ምስ ገዲር ክንሰልጥን ከለና ጉያ እዩ ነይሩ ጉያ እዩ ጎበታት ወሰድና ጉያ እዩ ካልእ ኣይነበረን ንሕና እዚ ናይ ስፒድ ትሬኒንግ ኣይንፈልጦን ኢና ናይ ስትሬንግዝ ኣይንፈልጦ ናይ ኢንዱራንስ ኣይንፈልጦ ናይ ስትሬንግዝ ኣይንፈልጥ ኩሉ ግን ምስ ኣተኻዮ ምስ ተማሃርካዮ ኣየናይ ነና ይጠቅም ናይናይ ይጠቅም ስለዚ እቲ ናይ ችልድረን ፉትቦል ከመይ እዩ እቲ ናይ ህፃናት እቲ ናይ መንእስያት ስፖርት ከመይ እዩ ካብቲ ናይቶም ኣማተር ዝኾኑ ቶም ናይ ሰሪኣ ዘለው ካብኣታቶም ብምንታይ ይፍለ ናይ ሰዓታት ድዩ ናይ ሜዳ ሳይዝ ድዩ እዚታት እዩ ስለዚ ኣነ እኔ ሞደርን ወይ ከምፆ ከተኣታትዎ ሓሲበ ነይረ ኮርስ ከዓ 3,000 ካብ ኖርዌይ ዝመፁ ነናይ ወርሒ ኮርስ ከዓ ወሲደሉ እየ ኦኬ ሳዕ ናይ ኢንስትራክተር ሰርቲፊኬት ኣለና ናይ መምሃራን መምህር ትብል ብላስ ዝሃቡሉ ንሳ እያ ምክንያቱ ኣብ ከረን ከድና ኮርስ ክንህብ ከለና ኣብኡ ሕግዞም ነይረ ብምትርጓም ኮነ ብኩሉ ነገራት ተሓባብሮም ስለ ዝነበርኩ ሳቶም ሽዑ ከምኡ ይፅሕፎም ለታላስ ሰርቲፊኬት ናተይ ንሳ ካብ ማለት እዩ እዚ ፍልይ ዝበለ ካብ ናይ ስፖርት ጉዳያት ማለት እዩ ደቂ ክንደይ ዓመት ነይሮም እቶም ንስኻ ተሰልጥኖም ዝነበሩ እቶም ዝናኣሱ ደቂ 8 ደቂ 9 እዮም ነይሮም ምሳይ ኦኬ ብድሕሪኦም ድማኒ ብካቴጎሪ እንደ ክፈላለዮም ነይረ 11 ከዓ ነይሮምኒ 12 13 ነይሮምኒ 14 ነይሮምኒ ካብ 15 ላዕሊ ከዓ ነይሮምኒ 15 16 17 ከዓ ነይሮምኒ ማለት እዩ ዓበይ ሙሉእ ሜዳ ዝፃወቱ ማለት እዩ እቲኦም ዝብለካ ግን እዞም ናይ ችልድረን ፉትቦል ዝብለካ ኣንደር 14 ሳይዝ ናይ ሜዳ ስሳ በርባዓ ኢኻ ተፃውቶም ብ60 ሜትሮ ብ40 ሜትሮ ኢኻ ተፃውቶም እታ ፖርታ ድማ ታ ጎል ሳ ከዓኒ 2 ሜትሮ ብ5 ሜትሮ እያ ንላዕሊ ክልተ ንታች ከዓኒ 5 ሜትሮ ማለት እዩ ፅብብ ዝበለት እያ ንሽተይ ብባሎታት ተሰሪሑ ነይሩ ንሱ ማለት እዩ
ስለዚህ ንዕውን ዝሓገዘኒ ሰብ ስለ ዘሎ ዳሕራይ ክንዛረበ ዶ ኢና ብዛዕባኡ ከዓ ሃራይ ሎታት ዝቀጣጠም ፓሎታት ኣበይ ተሰሪሑ ክንደይ ዋግኡ ኩሉ ክነግረካ ክእል እየ ኦኬ ከም ዝሓገዘና ክነግረካ እየ ስፔሻሊ ናይ ኩዕሶ እንዲና ንዕሊ ዘለና ሕጂ እዋ ኣብ ውሽጢ ኤርትራ ኣብዚ ሰዓት እዚ ሲ ናይ ስፖርት ስፔሻሊ ናይ ኩዕሶ ሲ ከመይ ይኸይድ ኣሎ ትምዕባለ ኢልካ ትሓስብ ዋ እንታይ መስለካ ስፖርት እኮ ቀሲንካ ክትገብሮ ከለካ እዩ የቀሰንካ ስፖርት ክመፅእ ማለት ኣይረኣየንን ንዓይ ሕጂ ሲ ኣሕዋቶም ስግረዶ ብኸዱ ኣሕዋቶም እንታይ ከም ዘለዎ ይፈልጡን ከመይ ገይሮም ምፃወት ኩዕሾ ንኣሕዋቶም እዮም ዝክሩ ዋላ ኩዕሾ ክቆልዑልካ እዮም ኣበይ ኮኑ ኩሉ ሓወይ ኣበይ ኮኑ ኩሉ ሓብተይ ዝብል ኣብቲ ሜንታሊቲ ናቶም ንሱ እዩ ዘሎ ስለዚ ዋላ ኣብ ሜዳ እትዮም ሜዳ ልቢሶም ንሱ እዩ ሓሳባቶም ንታእሽውን በር ቆልሻ ቆልዑልካ ኢልካ ክፅበዮም ሲ ንዓይ ኣይረኣየንን ስለዚ ቀሲንካ እያ ስፖርት እንተኾነት ቀሲንካ እያ ከምዚ ትሪኦ ዘለካ ከዓ ሕጂ ንኣብነት እዞም ዝሓለፈ ግዜ ዳርጋ መብዛሕትኦም እቶም ምሳይ ዝነበሩ ደቂ 12 ዓመት ዳርጋ ኩሎም ናሽናል ቲም በፂሖም ሲ ኩሎም ከም ፍለት ገይሮም ካብ ኤርትራ ወፂኦም እዮም በቃ ክፃወቱ ኢሎም ናብ በዓል ታንዛንያ ገለ ምስ ከድቡ ገይሮም ዝተርፉ ኣለዉ ኣለዉ በዓል ኣሮን ሕጂ ንኣብነት ኣብዚ ቀረባ ግዜ ረኺበ ነይረ ኣብዚ ቦስተን ኣትሎ ኣሮን እዋ በዓል ሃብታሙ ዝበሃሉ ፀኒሖም ኣለዉ ኣብ ኡጋንዳ ኣትዮም ነይሮም ኣብ ዓዲ እንግሊዝ እውን ዝኣተው ኣለዉ 6 ተፃወቲ 3 ዓዲ እንግሊዝ 3 ፖርቱጋል እውን ዝኣተው ኣለዉ ምስ ኣዱሊስ መፅኦም ተረፉ እዩ ኣብ ናሽናል ቲም መፅኦም ተረፉ ኣለዉ ምስ ኣልታሕሪ መፅኦም ተረፉ ኣለዉ ምስ ፖሊስ ማለት እዩ ላስታይም ድማ ምስ 13 ከዓኒ ምስ ኤልፓ ጋንታ ኤሌክትሪክ መፅኦም ከዓ ተረፉ ኣለዉ إذاعة إيرينا صوت مستقل لإريتريا إذا كنت أقسم صنعك حجس نابتدي بصحوة درجة نخبص حسي كابلو من أبصح نعسخ وعسرت تصعد الكاتم تسأكون أنت لما ميدوم كابن إشتئهم جيرم بصحوة درجة تردي خاني هو حجز يوم بجاملة خير ما قال لي اخترفوا خلو ويكتفوا خلو عبق سارة الكاي تحسب حجي أنت مثلا سبورت ونكور شايو كمان كورسوا حجي إذا حجينا عشان زلوس كمان كورسوا أتم كورس لهم تقولوا أتم تصوتوا يتقفوا له كمان كورس يوم يوم حجي خمسوا أنت كتسفا غيرهم يوم تصوتوا زم حجي زلوا تسفا كهلوا كله أبزي رجع بتسيح بروفيشنال كأكتيه أو تاخذ تصوتي اختبار لك زين أتصوت هذا ما خطر لك ناخذه شيء صوتا النار أنت حبيب يفعل تصوتوا هون هو مرأيون وكنت مرتين جزارسوا يقول زري وين ولا من حجي ولا على ما يمتي ولا تزرف على ما يمتي تعلمهم هذا هنديا كهنقولهم كيف سنة متوعي مثلاً هل أي نجار كعا نتي سبورتون سرعة تحاجة له سبورت ريقة حجي قدم سبورتون بهلن أمور عالم سبورتون بهلن بحال سايز خيط ناتو منستر نبيني يزلوا أبغى قرن طريقة حجي جن أبي حجي جن سبورت مثل تأتي ملوا مثلا قالوا مستمر تحوس ملوا مستمر تحوس كلني بيت مرتسي بس أمامي زلوا بيت مرتنا ما عتي بيت مرتي كم بيت مرتات على بيرترا أبرسيو إذا نمشي تاو تمرتي أبتحتيو إذا نمسرت تمرتي متفع نا أبتحتي تمرتيو سلازي أبزي أون إذا تعيش مس معي أنا أي ترى مس بيت مرتي تكون كلا ترى غير توسي مس بحالي أخذ نيروا مس بحاله كوينا كيد كم تا قبا كار حاجتات وهم إزغين سبورتون بحاله ما بحاله إزغين بقعتها سلت أنت لو أبي إرترا بزي ساعات زيل كاتأمن دو ما زم سلت نزلوا حجم على تي اللو بقعت اللو جيت زسامعوا مال ديو إزدلي وفت أملهم ديو زاززوا سيرهو ديهم أنت أخذت إزز أنت أخذت دل خمس سلتاني in the first place أنا كنقرأك in the first place أنت دعا كويسو بقعسو نسدا كويسو أنت دعا أب إريترا كمتس إلنا نتصبوا خوينا أبقى قبليو كويسو ميدا خبر الله كويسو ميدا يلن كويسو ميدا تشيرو حداش تانا كرم الله نكسساب الله إتي أتشيرو نكرم الله فروبي الله وا كنده يدي إذا حجيكو هنده يتهزبكو بس حيز الله سلازي أبقى قبليو بزق ميدا تاتيت لك إذا توما سلطن تكو ميدا تزير خيمهم أفرق ميدا هونك خطو سلطن أي تفعلني خا مولو ميدا لك معلتي نكات كو هتصورو الميدا هو لون بري لومي خصي أتقبرو له صباح خصي أتقبرو له حمسة خبت ميدا أخل كلها أبلا سالة خطة تقبر كلها إذا حلقة بيت مرتمت نو لومي تأتوني خب حجي تملس تخيل بإكزامبل يزبلك هذا الله إيها فاسيلتي كمالا اللو مجمريا فاسيلتي انتايو
متصاوتي ميداتات بخرنعو تجبر على سبت تصاوت له حجنا ابنت انا امبا سلاسي يتصاوت نيره امبا سلاسي ختصاوت كله حز مصوني ما يتمنى مصوني اخريا مصوني ابا شاول مصوني سانتو اوتو مصوني غزمان دطيان مصوني ادا قعد مصوني اربعه سمرا مصوني بودايف مصوني نيرو اوكي حجي تندا سلاسي انت خوينا الله سمع خاله تندا سلاسي حجي ندا بعره خوينا الله دا اودو لا بعره دا اوتوبوس يرما خوينا زلا مسلني اسا حجي ብዙሓት ተጻውቱ ተፈሪ ነራ እዚ ዕዳጋ ሓሙስ ኣብ ኣይ ጻውት ነይሩ ባገላ ነው ኣመጪም ጻውት ኣባ ሻውል ኣብ ኣነራ ሜዶም ኣበይ ከደም ጻውት ሕጂ እዚኦም ሕጂ ሱ በኻለ ቦታ ተታሒዙ ማለት هو ናይመን ሓላፍነት እዩ ግዝንዚ እዚኣ ናይ ስፖርት ጉዳይ ያ ትምልከታ እዚኣ ኦኬ መን ይብዚ ሰዓት እዚ ሓላፍ ናይ ስፖርት ዘሎ ወይ ሚኒስተር ናይ ስፖርት ኣነ ከም ዝመስለኒ ንሪኢኻ እቲ ስፖርትን ትምህርትን ኣብ ሓለት ስለ ዝገበሩ ኣነ ከም ዝለዓለት ዑስማን ይመስለኒ ናይ ኩሉ ሓላፊ ግን ናይ ስፖርት ጉዳያት ሓላፊ ግን ሮመዳን ኣውሊያ ዝበሃል ሜጀር ጀነራል እዩ ومحجي ميجر جنرال سيم سبورت سي ها الله تخيلت ابتحتي خا بريغادير جنرال الله انت عيدي مقعلهم كعسو ولا متكواس عندي يا صح ملشا وانا دي ترينر نصحنا او ما انا لا اني ابز بصح اليوم تشيمو ما عسي خوصيخا خبا ارتراس خاج شحال ساعه ممكن تسعان شوف حد ثاني وصي انا اوكي حجي انت كتكبر كتزور نا ابزي انا رانا وورلد سكولار اتليت جيم تبال اب يونيفرسيتي رود ايلاند ابان خساته في مسيه كمسلطان خوينه اوكي تساتي فدما بقطامي اوالد نيرن زبصحن هاي سكول بقيش 16 عامت اب 13 غانتا رابعيت وصا مالتي تا غانتا اوكي ስለዚህ ካብ ዓለም ዝመጽ ነይሮ ማለት እዩ ወላ ተመሰልጠንቲ ወላ ከአውሮፓ ወላ ካብ ደቡብ ኣሜሪካ ወላ ካብ ኣፍሪካ ሕጂ ወድጋና ነይሩ ዝመጽ ካብ ኣፍሪካ ኣነ ንሲድና ነይራ ኣነ ካብ ኤርትራ መጽ ሰኻ ካብ ጋራ መጽ ሰልጣና ኦኬ ሕጂ ንግጥም ኢልካ መጽኻ او ተጋጢምካ ኣይተመለስካን ማለት እዩ እዋ ስለምታይ እንታይ መስለካ in the first place ኣነ ሽዑኡ ኣብቲ كسر كله تعرف كوا عيني تهري ما نيره مالتيو أبس بدنا خجبر يتتعشي من نوحيو نيره أوكي بيزا نوحيو نيره مالتيو تحريو خا تي حكيمناتي دكتور ناي دكتور مكتتالي دي حين خا بقربا سلازبل صحافه لي سو نابتو حرفتي لي خي شو بقى انا وسينا بقى ابزي تبع عينين الحريز قربنا نغرات يبليني لا بقى وسينا مالتي بتختار اوكي حجي نعدي تملس ويقله ولا وين كاي انا دا اندحري ادر رخيبه خملس دلي لان ناملاخ ነገር ስለዝኾነ ዝገር መካሲ ኣብ ሰዓት ህዝሲ ኮጪ ካትሪዮ ዘለኻ ሰብንበር ምለስ ኣይትሪዮን ይኻና መንስያሲ ወጪዮም ዘለው ነው ሕጂ እንተ ኮይኖም ወጽሎ ኢልካ ትሓስብ ሰማዕ እንዶ ዮናታን ሲ ታይ መስለካ እቲ ናይ ኣገልግሎት ጉዳይ እንዲዩ እዚ ናይ ሳዋ ዋሪኻ ውስን ነይሩ ተዝኸውን ሪኻ ከመይ ጽቡቕ ነይሩ ንምንታይ ወላ ዓመት ዲ ወላ 3 ዓመት ዲ ወላ 4 ዓመት ኣገልግል ተባሂልካ ካብ ሽዑ ትገድፎሞ ድሕሪ ናይ ናሽናል ፎልክ መጽኸለኻ ኩልኻ ኸይትካ ትስለፍ ማለት እዩ እንተዚ ኮን አንሊሚትድ እዚ ሰርቪስ ነቲ መንእሰይ ተስፋ ቆሪጾ ተረዲ ኮሎ ኣይ ትምህርቲ ኣይ ሓዳር ኣይ ስራሕ ኣብኡ ሲ ኮፊልካስ ታሽሙ ሙዓልሲ ዋ እንታይ ሞ ታሽሙ ኮይኑ በቃ መሪሮ ማለት እዩ ሳዓ 13 ዓመት ዝጽልሑ ናቡና እዚ በቃ መሪሮም ዘመረሩ ነገር ሰብ የለን ነው አላ ብቻ እንተ በልዓኹን ሓንሳ ንት መግቡ ምጭሎ ኢኻ ስለዚ ካኒ መሪሮም ታሽሙ ስጉምታት ይወስደለው በቃ ማ ኣነ ክብለካሲ እንታይ መስለካ መንእሰይ ኮ ዋ ንሕና እውን ኮ መንእሰያት ነይራይና ዮናታን نحن كنت منسنتا كو بتصبر حالي فوق لك اخير يعني انا بغيت تمرتات غيت مهار وعشات تصاوت فارتها تكبر سينما خات غيت تدري خا فرقريت تاعتو كذا تدري خا ساعات حدا تاعتو تدري خا ساعات كنت تاعتو مني خاز لك ينبرنو ابتناتا غير هاي نغير كادلو وا ندي تاعتو ما مثلا نزوم منسيات زيو زيسا احلفون يمزلو زيهم بقى ስለዚህ ሲ በተሐረገን ክትሪዮ خلخاسي وا أنا عندي حق هزارة كوينة بلا كاسي
እዚ መንእሰይ እዚ ጽቡቕ ኣይረኸበን ስለዚ ኣምላኽ ጥራይ መፍትሒ የምጻሎም ጥራይና ዘለና እምበር ኣነ ብለካሲ حق سمعني ما نسي نغراتي عني مخنياتو درجا فرقي هو تيسي بس ما نسي سلاز على فوس ناتي منتاليتي ناي ما نسي زلو صاحجي هم زي كونسي تعدمي زي كونسي تي ناتي تحساسباي ولا تقلمله تي سمعيتيسي اما نسياتي زلو سلازي نايت ما نسي حبوس يحبسن نايت ما نسي حزن كاحزنني حنقولي جنا من اسي زلو سلازبل كانسي مس زوم من اسيات انتي ركبالك سبيشالي نزوم نفتحن لوطين لهم تسيم زلو وانا را قلنا مالله انا كو ازيام كو مساي زنبر كو ام درغا مفتحتهم كو زفوت فقام كو ام زمن اسيات لهم دلها مساي زغوي زنبر كو سلازي انا انتي غير من مسلكا انت وانا معابيم سبز بصيح مبل بركبنا اشتم سلاز فلطم يو يقرمنا أنا حجز حلفة جزء واشنطن دي سي أبتو كونفرنس بعد المدة مسرع هو مبلكاسي بلا شيء ما يدفع طمنه عبيتي سوق كوينهم جلسي قري مني بتعمي قري مني بعد كيروس يوحنس مسرع هو مسي ريخا أنا زيوم من إساعة يدفع طمنه أشتو 16 15 14 يدفع طمنه زنوركو حجيري خلاها كل استفارتي مسير ساتم حجيري رأيك الله أنا خاخم تقدم زلوا خوين سمعنا نيرو كم تزغرفكم كم خوين سمعنا نيرو ترى هو ملكاسي كميله مع ابي مزي اميله جن كاب كل انت يحبسني تي بسلتو من تي تحساسبو من تي كاب تمرت خعزي مقراص ممهاروم كابو مصيام كا غريبنا راي سلازي انا انت يحبسني مسلكا ابسد مصيام انت ماهيرو مابقو ነገር انت حربس يمسون قال عوتي مخنياتو صباح نغو ممهران كدرينا يمفتح حجر زي دمص راديو إيراناي نتوم أبتي وجتي عد زلوم بمجد راديو إيراناس كلهم سمعوا خالو تردي غني انتي كتب لهم تدلي تسفاح قرصي يقول من مورالهم صدوق يقول من لذي من إساءة تلعي لما زلو زرعنا يو زي من كساس نايزوم من إساءة زرعنا يو وزحت زلو سلزوقونه حجي مورالهم تبارابيرو كم سرعة تسفاح قرصو نحجرهم كتبايت لا يزلو اتو كل زغبر اكتيفيتي نايزوم حواتهم لما ككاتاتلو والو نويح ندحريت ملسك حجي ناي قدم 50 عمتات زنبر نبلو غانتا اسمرات بهال ناي طليان قالت حوس واديا بطليان تمسرت دي اي دون نو عوتات كمان تصادف نركاخه ناي زي اسكعل نورك ناي طليان مش ناي طليان اسمرا ناي طليان اريتريا تبهال ناي طليان سماسين ناي دقبات ماروسو تبهال ناي دقبات أفريقيا تبهال ناي دقبات مرب تبهال ناي دقبات راديو مارينا تبهال ناي دقبات توغالي تبهال ناي دقبات اوكي زياتن نيرنتن غانتاتات ناي قدم اوريجينال شيمن كمزي نيرو هاشو وعدتنا نيرا بقى فربي خدنا نري قطعه خلوا نسخه مستا اسمرا دي حصات نيركا ولا اسمرا اي نايتوم عبيتي اي لو اسمرا بي لو اسمرا تشيلو اسمرا دي لو اسمرا اي خان احنا اوكي كل بيرسول كوينا حجي كمي كم زنبر بتوان كتقلص لي دلي اوكي اسو ممهر غرز غير زباليو ابتي مزاجا بيت فيت مزاجا بيت اندا شاهنيرا مزاجا بيت نيا باشاول اوتوبوس زلو ابتي فيت اندا شاهنيرا ابراهادي غرز بال موتور بسكليتا خبانيرا توانا او وينا نكب نيرنا تنغانتاتات اسو ابو كبنا شعو ناي اخيبايلو حير كام نواص حنت غانتا حير كام تواص شعو شاهو يستنا بوشات ينيرو شاهي بوشات حموش برا دورد او ستينا ابيلنا اتي مدبنا نغرنا مسكستو صاوتو ادريس بحال غانتا نيرا استيلات بحال غانتا نيرا اوكي ولا غزايت بحال غانتا نيرا غلين بغزاوتن زصوحا نيرن مالتي اسو او عጫ غبرنا شعو خيدنا قدام نصاوتا بعدغ حموس نغو هو ازي ممهر غرز غير غبريسوس يبحال جماري حجي نحنا سيري خلنا ما كانتيرا نغزانا غيرنا نصاوت نيرنا كانتيرا كمز كاب غزا حزعدو كا صعدا كانتيرا غيركا يا نيبرو تقبرلو بدحري دحر ازي غرماي فيليبو زبحال غرماي ود فيليبو بصاينا سلط نبره ماي فيليبو إلان كعسل زهال حرمتي نعنا يدون ابتي جرو حجرنا خيت
أبتشرو حيزنا خيدو كانت أزمارات تصاوت نيرات أوتا مسودات شعو نجيروا مالتيون إحنا خمسينا قال لما مسولهم ذكرني 4 قطر تصاوت نيرناتهم بترولين زبال حمفتيو حنت قعشه يبونا كابتشرو ساعة تمنى قوينا نزلنا حنتي بلنا كوي حنت قعشه ساعة نمتع وقزاتنا حسب سومنا كسران بقى أنا تقعشه تراي كنري أتراي الله دو كمزي أي أمنا نخوبنا حسب عبيد أتوم صوت يوم نون أنا إيش تقولت هنا نو إتي جرماي فيليبو مثلا أنا دينيرو تعاوتوا النيريو حجي نسوها ما ترجموا خويني وحجنا خيدو أترجموا زي أكان تاز مرة بحال سريع أقل منه بسولم كل شيء ممنا واو حجي كابو إتاكان تا حجي أشملاش بحال نيرو ودي جزاك نشا مويتو حمبس كمان أبغى أشملاش قبر أب صحيح برها بحال نيرو سون مويتو recently مويتو صحيح برها أبتاكان تا زين برنا زين كراكاب الجاوراش بحال نيرو جيبزيني أورلينز هالو الجاوراش تحرك تلون بحنسا نيرنا مالتيو دك مندر زبحالو نيروم دك جزاك نشا دك مندر تخليتن زرقيتن زبحالو نيروم دك مندر دك جزاك نشا خلطو حوات تحد بورتيرنا نيرو تحد تتصاوتاي نيرو شعوو حموش قطر نيتا كانتان حلقة كانتاني نيره اوكي بقري تصاوت نيرو بورتير اينا بورتون حيجي صبوق كيدنا شعوو أبدي حلفنا مالتيو أكيد مش حلفنا اتيدي قديل إذا كايدو نيرو شعوو أبدي مساعتنا شيم لو إطلع حماسين تباهلنا اوكي حماسين مستباهلنا تكينا قوز بحال نيرو كاب سراي كاب أدريس بحال كانتارينا أشتو وسيدنا مالتيو نفعنا تب نيرو مسانا أتيو طاهر بيان زبحال نيرو أمسينايو نفع تصاوتاي اندحر غانتا حماسين كويناس دك حماسين ترح ديم كون زلو نو دك اسمرات دي لادي شيمينا تاش مغيرنا شعو اوكي هر حماسين كوينا دي خوينا هابت زبحال نيرو مسانا ابشر كاب صراحه له حجي زعاب ينسي نيرو هاي برها نيرو كوهوبه زبحال نيرو هابت حقوس زبحال نيرو ابي كم زله فلتن إذا خوابه زبحال أبات قتيلهم ما بقى أفتنا نبال بيت صحافة نيرو بتيجي زي درك قتيلهم ما خوابه ودي سنيتا ودي تأشيم نيرو ودي فورتا نيرو حو بوليس متعلقات جل نيرو مسيز عمد نيرو خوابه بخورت نيرو زين حماسين بخورت مويتي سامان بخورت مشكلة أمنتين حلف علينا مثلك شؤون في أنا مالتين ديو سيرتشي حلفنا مالتين اوكي سيرتشي مس حلفنا حجي تصاوتي واستخرا مالتيو سيرتشي مساعتنا إيطالو بازالو مسانا نيرو مالتيو إيطالو حولي كانوا عطا مسانا نيرو مالتيو عطا كابستيلا مسيدا أنا عطا ستيلا سيري دي نيرو نبانا سيحنا نفع تصاوتنا توم حلا حاجة انتاق نيرو نبانا أتينا هو ودر آياز ولو نيرو ودر دبتيتو بوليس ودر آياز هايلر آياز بحال قبرز منغستو زبحال نيرونا قبرز منغستو ابي كم زلون دحي حو دكتور زرعي منغستو زبحال دك دبجيت يم زياتو مسانا نيرو تقبرز كح مسانا نيرو ممارتنايو مسانا نيرو لحر من امتينا بينيام زبحال بينيام كفر مريم مبحال نيفي نيرو بي تي اوفيسر نيفي نيرو ازي بينيام هابت مريم ذكر مكايو حماسير مسكونا بلكا كناتيرا قي صحنا غزينا تينتا سينايو نمبر حفظو ويزرو مسكريتي مويتا حفظنا أديو ويزرو هيوت كفلا مريم تبهال حفظو نايب نايب مسفاي سرزنا برا أبغز هنشاء نيرو غز أبتد عند ميزان أو إدنا هيبنا نمبر جيراتلنا بقى تينتا سينا أي حرسبولو جيرنا بقى نمبر تجيرو ماريا شو مبار كله نجاريو شو حماس هنا بقى بوك هنا مالتي ده غير نفسي رجع حلفنا مالتيو هو أبصيرتي بس حالفنا زمز بلكا يوحنس ود باشاي زبحالنا حماسين جول كيبر نبره بسانا مصيو وبرتيرنا نيرو إيطالو مسانا نيرو عطا مسانا نيرو طاهر مسانا نيرو درجة سيلكشن درجة زم كلهم زبلكا زلو خد حراي أبصيري أيام كيدو حجي إيطالو حماسين وشراتو ود باشاي حماسين كيدو برخت أب حماسين كيدو إزي من شو في بورتيرة يوحنس بورتيرة حماسين كوين هو بورتين كانت حلقة أنا حماسين كوين نيرو حجريها كم جيلنا سي كابليش جمرنا خبسيري خيدنا بيل زي ديلنا إي أب إيه بس حمالتي تقول لسر
شعو بقاطعمي شعبتي تغبار سلازاتو خو مساتاتو مبتا شنو جينا يغبركن دحر حنت قامتا نيرا قديل انت بلن دعم علمهم نير قديل تكزت بحال قامتا نيرا مو نعم سارايلو او اوتيني سربيو او ترسين تصاوت 4 قطر تصاوت نيرا بكدفرت نيروني صابر يبل نير حدا بحالتي غرماي زبحال بورتيرنا نيرو هو غير الله اديس ابا طفي خي نغرانا قامتا اجي سنبت اوتا ابي نيرو مسلكا اب قحاسي نيرو ناي سيربي صوتا اب قحاس نخيت كنصاوت بورتيرا زي الله او ماي جاد حار قديل ساخات قوني لني هم يقرا نو اسخاد فريحه نحا تقبر كايدني بورتيرا غيرني او بورتيرا غيرني تسعيرنا وطيرا كاو كسر 4 سنا بورتيرا هو اوكي بورتيرا غيرني بقى دحري لسولوسو مسكتكو هاون الحريت كعلمني بورتيرا غيرني بقى بورتيرا خوينا قصيليا مالت بقى بورتيرا اتي بقى መጨረሻ ግዜ ዝረአኹ 1996 ኣብ ጁኒየር ክላብ ኣብ ኣስመራ እዩ ነይሩ هو ኣብኡ መላመዲ ቦታ ደሊና ጠይቕናሲ ሳላ ጆሹዋ ፍሳ ዮሃንስ ንዑ ኣብዚኣ በዚኣ አንጎሎ ኮይንኩም ተላማመዱኒ ኤክስፖ ምርኢት ነይርና ባንድ ሒዘ መጽ ነይረ እንታይ ክትገብር ነይርካ ኣብ እውን ኦፊስ ነይራትካ ነው ነይራትኒ ኮንቴነር ኦፊስ ነይራትኒ ነባ هو انت نيرا صراحه كاشا سا اوفيسين داتا كونتينر اوفيسيا نيرا او توم منسيات شعو ابتي غزيتي خندي منسيات نيرو من مسلكا يوناتان 20000 بصحو منسيات مزغوبات نيرو مني 20000 يا او ماي جاد يوم كاني 5 سنتيم زواصيوم نيرو ما ورحي اوكي 12000 مالتي اي دي كارد اللوم كل اللوم مزغوبات يوم فايلوم اللوم كل اللوم بقى مصو خفلو كعشه صاوت ايروبيك زغبر ايروبيك تكبر بشكلتا زغبر بشكلتا نكركا بشكلتا 500 تقدادمتي نيرو بنيم نو ماونتين بايك فاو ابعد الى ترفلو بحال داوت يوروب زبالو ني اولمبي مسقدو او تريفو مالتي مسقال ايو ساتم ناتيم بعال ودعو باي ود السودان ود خريا اميتشي تقدادمتي زنبورو ني ماونتين بعال دونغا زبلوم نيروم بعال يوناس دونغا بحق حق تسفاز نبروم يوم مخرياتو ابو حال ነገር ይነሩ ሪኻ ካብ ማውንቴን ነርካናታ ነቢ ነቅድድ ምሽክለታ አቶ ከላካ ፎካስ ያታ ነቅድድ ምሽክለታ ቲ ማውንቴን ካሊ ክሳዕ ሰላድ ዓሮ በሲሐም ሙለሱ ነይሮም ዞምና ማውንቴን ክለካ ቀልጥ ኸይ መስላካ ሓደ ግዜ ኣብ ታሽሞ ሲደም ነይረ መንደፈራ ምንታይ ክንቀሳቀስ ይልና ኣብ መንደፈራ ሒዘም ከይደ ነይረ ካብ ካምፓኒ ወንጫታት ለሚነ عديقوم لي أبو سيدة وددر غيرن يرى من دفرة. شو من دفرة قا أما حدا رزنا برا دراغون زبالة كذا لا يبحق حق تبغى تقبلنا أنا سبورت قرب منفس زنا برا يو بزي ما بوسيو من دفرة سي هو عو علام على تيو مخناتو أبو حديرم أبدا هوتيل مبانات بحال أبو حديرم تأم غير من متيم كابس مرا مش وتبوس صحينا مشكلة تأم غير متيم حريفهم تبحيتو قد دم غيرهم عوتي هزب من دفرا حق بشكلتا غدفو ነገር ይፎትዩ አቡ በቃ ተቃዳዲሞም አብይ ታሽሙ ገርና ማለቲና አቡ ሀበና ጻጊርና እንቅስቆሶ ይና ኸይና ነት ስፖርት ናይቢ ናይ ብሽክለታ ሲ አቡ እንቅስቆሶ ሸውን ሴሌክሽን ቲም ነይረሙኒ ናይ ደቂ 12 ዓመት ሒዘም ከይደ ነይረ ዳርጋ ኩሉ ናሽናል ቲም ዝቦጽሕዮም ደቂ 12 ዓመት መንደፈራ ሒዘም ከይደ ነይረ ሓንሖም ኦኬ ጻወቱ ኣብቲ ሜዳ ጻወቱ ምክንያቱ እንታይ ዳ መክሰቦም ንስኻ መሪጽካሲ أبيل كامسي أتليسي من دفرها كرن باصع أنت زي وسيد كايوم أنت صوبهم سؤال كذا خامينه خمسة إنسان كيف سخلوا الله هذا النجار سلازي كسفاني يروني خابتم قول بتعمل زي متى نساتهم زمزولك نتا نروي كيدا نزخول لقام تتا زسعرت أبتشرة تساوتهم 4 بثلاثة شعيرهم مام أبكرم حزبي أب شرو أب تعب ميدا مالتي يوا زي متى تسفاز نبرام يوم ناشرال تيم كعب صحيحهم كلهم حيجي كلهم كعني درجة يلون أبي وصايم دلوا بقى قليهم حد إنجليز لو قليهم من أمريكا زاتوا لو قليهم برتغال لو
فاحم يلهم غيرهم كعب مصلحتهم كعب اب سويسرلاند الله اوكي نروي ون الله كاب نروي ون زرخبكم الله انتو قال ናይ መጀመርያ ምሳይ ኣዋል እስካዕ ነይረናኒ ሸሞንተ ጋንታ ናይ ኣዋል ነይረናኒ ከይርሳዕ ኦኬ እዚአን ሸሞንተ ኣዋልት ከዛርበን ከለኹ እንታይ ይብለንተን ዋ ባለንሰይ ተቃዕሾ ዋ ናይ ክሽነ ስራሕ ትሰርሕ እምበር እንጀራ ስንክት ፀብሒ ተገብር እንታይ ዘብለልክን ይቋሻሹ እንታይ ኣጣመክን ይብለአን እሳተን ግን ንክሰነን ሒዘን ነይረን ባይዘ እታ ሓለቃ ጋንታ ዝነበረት መርሃዊ ተኸስተ ትበሃል እሳ ስዊዘርላንድ ኣትያ ሱዳን ኮንታክት ገብራ ነይራ ናሽናል ቲም ናይ ደቂ ኣንስትዮ ናይ ኤርትራ ናሽናል ቲም ሓለቃ ጋንታ ነይራ ሪታ ዓንደ ማርያም ዝብልዋ ናይ ኢንተርናሽናል ላይሰንስ ናይ ረፍሪ ኣለዋ ናይ ኢንተርናሽናል ናይ ፊፋ እሳውን ሕጂ ሪሰንትሊ ኣብ ስዊዘርላንድ ኣትያ ኣላ እሳውን ምሳይ ነይራ ትፃወት ነይራ ድሕራይ ኮርሲ ቢዮም ነይራ ቤዚክ ኮርሲ ቢዮም ነይራ ኣነ ብድሕሪኡ ኮርሳት ናወሰዱ ከዓ ኤልሳ ትበሃል ከዓ ነይራ እታ ኤልሳውን ናይ ፊፋ ወሲዳ ሰዓዓ ምሳይ ሓብያታ ኤልሳ ዝብለካ ናይ ፊፋ ወሲደንዎ ናይ ፊፋ ዋው ክሳዕ ኮንጎ ከይደን ኣፃዊተን ነይረን ናይ ፊፋ ሕጂ እታ ሪታ በቃ ኣብ ስዊዘርላንድ እያ ዘላ ዳርጋ ክልተ ወርሒ ገይራ ካብ ተኣቱ ዝገርመካ ብዘይ መጠን እንታይ ተቆልዓያ ናይ መጀመርያ ኤርትራዊ ዳኛ ናይ ፊፋ ኢንተርናሽናል ዳኛ ሞ ፍሪና ይናበለኒ እንዴ ከማን ፍሬ ነይሮም ኢንተርቪው ገይራ ነይራ ኣብ ጋዜጣ ኣብኡ ሽመይ ጠቂሳቶ ነይራ በቃ ምስ ያዕብየ ምስ ፃዊትና እሱ ዝፅሕና ገለመሌላ ሽሞ ገይራ ነይራ ማለት እዩ ኣብ ኣስመራ ከላ ዋላ ኣወዳት እያ ተፃወት ነይራ ትረዲኡ ኳ ዶላ ኣብ ኤርትራሲ ንወዳት ዲባስ ተፃወት ነይራ እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ኣብዚ ሰዓት እዚ ግርማይ እንታይ ትገብር ኣላ ኣነ ቲታ ሽሙ ኣይገደፍኮን ማለት እዩ ስፖርት ነርሰይ እንቀሳቀስ ጊዜ ኣብ ሰሙን ኣብ ጂም ከይደ ኣዘ ሰብታይም ድማ ኮርስታት ከዓ ዝወስደለኒ ማለት እዩ ኣነ ሕጂ ዓላማይ እንታይ መስለካ ናይ ጎልኪፐር ስፔሻል ጎልኪፐር ትሬነር ንምዃን እንዲዩ ሰለስተ ኮርስ ወሲደ ኣለኹ ሓንቲ ኮርስ ተሪፋትንና ንኢንተርናሽናል ናይ ናሽናል ሌቨል እንታይ ሽሙ ኣለኒ ሕጂ ናይ ኢንተርናሽናል ሌቨል ላይሰንስ ክመሃር ዘለኒ ንሳ ከዓ ናይ 5 መዓልቲ ኮርስ እያ ፅበ ዘለኹ ዓሚ ገርያ ነይረታ ናይ ናሽናል ኮርስ ረኺበያ ማለት ኣብ ኒውዮርክ ገይራ ነይረ ግን ኣብ ምንታይ ከም ዝገብራ ግን ኣይፈለጥኩን ኣለኹ ኣነ ስፔሻላይዝ ገይረ ከምኡ መደብ ኣለኒ ማለት እዩ ስለዚ ኣይዓረፍኩን ኣብ ኒውዮርክ ኢኻ ዘለኻ ምሽ እወ ኣብ ኒውዮርክ ኣሜሪካ ማለት እዩ ብጣዕሚ ገርመካ እዩ ኣብ ኣሜሪካ ኩዕሶ እግሪ ድሕሪ 5 ዓመት ኣብ ኣሜሪካ ክመጽ እዩ ምክንያቱ ኤቭሪ ኮርነር ኩዕሶ ተፃወቲ ኢኻ ትሪኦም ትብናሽ ትቆልዑት ቤትምህርቲ ስርዓት እዩ ጅሮነታት ዘሎ ዝካየድ ኣጥቆም ምሕዘምሩ ድሕሪ ካዕታይ መስለካ ኩሉ ነገር ኣሎ ሜዳ ኣለዎም ዕጥቂ ኣለዎም ምግቢ ኣለዎም እንታይ ይጎድሎና እዚ ተዓዲ ናይ ስፖርት ማለት የተረዲኩ ኣሎ ኩሉ ነገር ኣሎ ትሪትሜንት ኣሎ ገለ ኣነ ተኸሰልጥን ከለኹ ግርመካ ኣሎ ጆናታን ቤትምህርቲ ተኸሰልጥን ከለኹ ኣብቲ ዩኒቨርሲቲ ድሮም ምስኦም መፁ ነይሮም ተረዲኩ ኣሎ ምስኦም እዮም ዝውዕሉ በቃ ቶም ስድራ ኣቦኦም እና ሰምዕሉ ይመፁ ሽዑ በቃ ኮቺሎም ብክልተ ኢዶም እዮም ሰላም ዝብሉካ ተረዲኩ ኣሎ ኢናዮ ክብረት ናይ ስልጣን ርኢናዮ እቶም ብክልተ ኢዶም በቃ ሰላም ክብሉካ ከሎ ትስምን ንስኻ ብርከ ኢሎም እትካየድ ነው ምን ሰላም ብለካ ኣስመራ ግርማይ ዳርጋ ቁርባ ብሪካልናኻ ማለት እዩ ከመይ ከም ዝነበረ ዝተላለና ካብኦም ብጣዕሚ ተሓጒሰ ምናልባት ዝረሳዕናየ ተሎ ክበሃል ዘለዎ ኣነ እኳ ብዙሕ እውን ከምቲ ኣይተዛረብና ነየ ዝብሎ ምክንያቱ ናይ ብዙሕ ዓመታት ስለ ዝኾነ ማለት እዩ ድሓር እንታይ መስለካ እዚ ድሕሪ ናፅነት ምስ መፀ ምጀመርክዎ ጀሚረዮ يجمركم كاساس مجمركم جميره دحر بقى نابوز مصيهم دحر ما حبر من سي سميع مالتيو زيد بلسب كم زي كاساس تقول شعو علن شنغبن مصيمن مالتيو ابتي ميدا زسطنالو اخليلو ابراهام زبال اخليلو چاي وطط خون نسونك حتات حلافي نيرو سيزو مصيو تلاليو مني كنزار بكاندلنا مو اوفيسنا مساغل مليله مني كيد
ኣብ ኦፊሶም መስኮትኩ ሽዑ በቃ ምሰራኹን ካሰርሕ እንደለ ካብ ሞንታይ ምስለካ ገለመለ ዋላ ስራሕ ኣብዚ ከነለውጠካ ኢሎምኒ ኣነ ምንም ታሽሚ የብለይ ምንም ዝቃወሙ ነገራት የብለይ ዝበልኩሞ ሲ በቃ ቅበላ የለ ማለት እዩ ዳሓር ኣነ ጻፊፎ ማለት እዩ ኣብቲ ስርሐይ ኣብኡ እቲ ማናጀር ዝነበረ ኣለም ይበሃል ኣለም ኣርኣያ ዝበሃል ማናጀር ናይ እንዳበራተሎ ተለኹለካ ኣለኹ ስለዚ ኦቨር 3000 ስራሕተኛ ዝነበሮ ማለት እዩ ምስ ዛረብክዎ ብጣዕሚ he was a very reasonable person ነይሩ ንሱ ብጣዕሚ ዝርድኦ እዩ ተሓላይ ናይ ቴክስታይል ቴክኖሎጂ ተማሃረ ስለ ዝኾነ እውን ነቲ ፋብሪካ ፅቡቅ ሒዝዎ ነይሩ ማለት እዩ ንዑ ምስ ዛረብክዎ በቃ ድሓን ኣነ ዘይ ናይ ሃገር ስራሕ ኩሉ ስራሕ ድሓን ኣነ ክሰደካ ኢሉ ኣይተቃወመንን ፅሒፉለ ማለት እዩ ፅቡቅ ሬኮመንዴሽን ሂቡ ሰዲዱኒ ከይድ ምሶም ተቆፂረ ማለት እዩ ሽዑ ምስ ተቆፀርኩ ኣብኡ ታ ኮንቴነር ዝሃብከ ሪድባርና ዝበሃሉ ናይ ኖርዌይ እዮም ምኒ ሚስተር ዝበሃል ነይሩ ኣብ ጎነይ ኮይኑ ዝተሓጋገዘኒ ብዘይ መጠን ከምኡ ንዓይ ሞራል ዝሃበኒ የብለይን ከምኡ ንዓይ ዝሓገዘኒ ሰብ ኣብ ዓለም የለን እዚ ሰብ እዚ መጀመርያ መስራእኒ ምስተፋለጠኒ በቃ ገዙ ወሲዱ ተፋሊጡና ቢሉኒ ዳሕራይ ኣብ ኦፊሱ ምስከትኩ ገለ ከምታ ሓሳባትካ ምስ በለኒ ሽዑ ጋንታታት ነይረን ዘሰልጥነን ሰሬቺ ነይረናኒ ሰሬቢ ነይረናኒ ሰሪኣ ነይረናኒ ምስ ረኣየን ተንጋታታት ፅቡቅ ተስፋ ሃበኒ ገለ ድሓርቲ ናይ መንእሰያት ምስ ረኣኻ ተሓጒሱ ሞር ተሓጒሱ ሽዑ ሓንቲ ኮንቴነር ኣምፂኡ ነዛ ኮንቴነር ኣብ ኦፊስ ተለዊጣ ማለት እዩ ዝበሃል በዚጣ ቺነማ ኮረቾሮሳ ፈለኛሞን ብረታ ብረትን ዘለዎ ናብኡ ንዑ ሂቦ ንሳ ሽዑ ኦፊስ ለዊጥዋ ማለት እዩ ማዕፆ ተገይሩላ ፊኒስራ ተገይሩላ ኣብ ክልተ ተመቂላ ፍርቃ ስቶር ኮይና ፍርቃ ኦፊስ ኣይኮይና ንዓይ ከዓ መንበር ምስተሽከርካሪ ሰድያ ከም ስርዓት ካልኦ ኦፊስ መሲላ ፃዕዳ ተለኻ ተኮንቴነር ካልእ ነያ ሕጂ እዚኣ ኣብያ ነይራ ኤልፋ ሜዳ ኤልፋ ዝበሃል ኣብ ባርጂማ ብድሕሪ ባርጂማ ኣብኣያ ነይራ ሕጂ ንዓንታ ይብልዋ መስለካ ቀደም ሜዳ ኤልፋ እያ ነይራ ሕጂ እንታይ ውፅኦ ምላ ዳሕርያ ብድሕሪ እንዳ ግርማ ይብልዋ በቃ ግርማ ይብልካ ኣብኡ ድህና ንፋለጥ ይባሃሉ ማለት እዩ አንተ ወይ ኣኹልካ እዚ ናይ ግሩፒንግ ዝበልኩኻ እቲ ናይ ግሩፒንግ እዚ ነድሕድሕዶም ክዋጉ ምስ ረኣኹም ኣብ ከተማ ማእኸል እሞቶም ወታደር ስቂሎም እዮም ዝሪኦም ትረዲእኳ ኣሎ ዓረታ ስፖርት ምስ ኾነት ምስ መፁ ኩሎም ኣብ ስፖርት ምስ ኣተዉ ክዛረቡ ጀሚሮም ቋንቋ ለውጦም ኣታ ከመይ ኸትኩም ሎም ይስዕርኩም ዶ ተሰዒርኩም ክበሃሉ ጀሚሮም ቀደም ሕለፍያ እያ ነይራ ኣይተመናይ ዝኣቱ ሰብ ኣይነበረን ሓሳብ ዝኸይ ሰብ ኣይነበረን ካልእ ነገር ይፀኒሕኒ ንዓይን ከምኡ ከዓ ኣይፈልጦን እያ ኣነ ኣስመራ ቀደም ኣይነበረን ከምኡ ሕጂ እቲ መንፈሶም ኣብ ምንታይ ተለውጡ መስለካ ኣሎ ኣብ ናይ ስፖርት ከይዱ ዕርክነት ገይሮም በቃ ብዛዕባ ኩዕሾ ክዛረቡ ጀሚሮም እታ ዋና መጀመሪታ ኣነ ነቲ ግሩፒ ገጥፊለ ጀሚርያ እታ ምስጢርናተይ ባሕለይ ስለ ዝፈልጣ ከም ኣይለይ ጀሚርያ ኣነ እቶም መንእሰያቱን ተሓባቢሮምኒ እግዚኣብሔር ሃቦም ኩሎም ከማ ናብ ፅቡቅ ደረጃ በፂሖም ኣለዉ ሕጂ እንታይ ክብለካ እዚ እንዲቲ መንቀሊኡ ዝነበረ ኣብዚ ናይ እንታይ ሽሙ ከዓ ምስ መፀ ኣብዚ ናይ ቅድሚ ማሕበር መንእሰያት በዓል ቶማስ ዝበሃል ነይሩ ቅድሚ ሸንገብ ሓላፊ ቶማስ ተወልደ ብንሱ ናዛሪቡኒ ነይሩ ብዘይ መጠን ኢንፋክት ኖርዌይ ክልእኹኒ ትለኣኺኻ ኢሎም ነጊሮምኒ ነይሮም መንእሰያት ሒዝካ ዳሕራይ ካልኦት ሰባት ገልቢጦም ሞ እምበር መሪፀ ነይረ ኖርዌይ ተፃወቲ ሒዘ ከይድ ናእሽቱ ቆልዑት ተብላ ይተቆለ ዳሕራይ ግን ገልቢጦም ማለት እዩ ኣብቲ ጉዳያት ገልቢጦም ሞ ድሓር ሓደ ነገር ኣሎ ዘይነገርኩኻ ኣነ ተረዲእኳ ኣሎ ኣብቲ ናይ ስፖርት ጉዳያት ኣነብኡ ከለኹ ኮሎኔል ኣልኣሚን ዝበሃል ነይሩ ሓላፊ ኦኬ ሓደ መዓልቲ ፀውዕኒ ሜዳ ረኺብኒ ደሊካ ኣለኹ ክዘራርበካ ኦፊስ ትመፅእ መዓስ ክመፅእካ ኢለዮ ፅባሕ ኢሉኒ ሰንበት ነይሩ ሰኒ ይኸዶ ኣለኹ ኣነ ከዓ እንታይ ክሽልመኒ ድዩ ከመስግነኒ ድዩ እንታይ እዩ ኢለ በለካ ታዊኻ ክደልካ ኣለኹ ደና ከይኣተኹ ከለኹ ኮፍ ከይበልኩ ኣቶ ግርማይ መፂኻ እምበኣረ እሞ ኣብ ስራሕና ዶ ተኣትለካ ኢሉኒ ኣነ ዋ ኣብ ምንታይ ስራሕካ ኣትዮ ብሎ ኣለኹ ኖ ስማዕ እንታይ ኢለዮ እስኻትኩም እኮ ሰሪኣ ሰሬቢ ሰሬቺ ናትኩም እዩ ኣነ ከዓ ሰሬዲ ሰሬኢ ሰሬኤፍ እየ ጀሚረየ ዘለኹ እዚ ናይ ህፃናት እየ ዝገብር ዘለኹ ኣነ ኣብ ዓበይቲ ዳእትኩም ዓበይቲ ወጋንታታት የሰልጥን እየ መሰል ኣለኒ ክሰልጥን የሰልጥን ዓበይቲ ምስ በልክዎ ኖ ሕሰበሉ ገለመለ ኢሉኒ ርኢኻ ኣነ እዚኦም በዓል ሸንገብ ምስ መፅኦኒ ናብኦም ተፀጋዕዎ ስለምንታይ ናብኦም ተፀጊሐራ ኢለዮም ምክንያቱ እንታይ ሽሙ ኾነኒ እንግዳ ኾነ ንሳቶም ብድሕረይ ከላኸሉለይ ማለት እዩ ተረዲእኳ ኣሎ ሕጂ
إذا شنقم نجريه كم زبلة نلا سبعة قلب بس بالكوز تعمى يقولوني لني دولة اوكي هراي كل شيء هبني إذا قعشت نايريد بارنا مستر تيريز بحال 100 عشاء يبني 100 قعشة يقع أساسه حسابه حنت قعشة 300 أوقع أنا راشعه كومه يبني مالياتات متعوت زغول نتقولعوت بس كله قراري بولي ده ما قبل كاي بقى معي مونتاي زي قبل الله مستر تيري وزح صبوا غير الله ولا تخلقوا كمان فلايتي راوند تريب تخفل الله نسيو لازم لك بعد بوقي ينعي نأب إرترا كعب بزحت سبورتينات أفريقيا قال فات بحال نيراتو ساعة مجرشة برتعت قامتا أبسحوا نيرو حجوكا قاعتا حيلام يوم وقالوا إيام زلو سوون تعيري بوغونوسي أب ساعة زسين مستر تيريسي خمس قنوة إزدالي مخنياتو ني إرتراسي كلوتا يدل نيرو سوون بناي سبورت كان هذا أمريكا وقع نيرو نعركي قويت خفريلو زمت كامينو سوتا زمت إذا سب قدم راديو مارينا وتهدر نيرو 1952 أب إرترا نيرو حجي إرترا سمعت هالو مستر هربرت يبال إذا مستر هربرت ريخا لقى بجنزبو كسعبارنتو خيدو جيل خيدو ويتي وي زبل بركال زبل نقرات يقولون أنا خمس فوق زبل كذا الله قال يخيد وطرا قبرلو أيرخبور يخيد أبو في سمات وطرا قبرلو حريق خيد بقى لميدو حراجل لميدو بقى تاش مخاينو ريخا لقى سمس جنزبون مسفلتاتون زمت أسابيع أبي إرتراسي قوي تخفري له مسي تردي قالوا قوي تنا ماراثون ما بالا أبي ما بقى بتاعشمو بخلال بقى ساحة جهمان تساق ولا تعرف حجز حلف كذا دولة نيرو خيدي إرترا قال ما نتاتي بلنا نيرو فيزا بزلله أب إمباسي قال ما نتاتي لنا لاسيو كذا دولة نيرو تميز قدوس سبيو الصحة حدا خبطهم استحوا ورون زنبورو بتناتي إسراح زحبوس زنبورو يوم هلا أصلتنا ناشونال تيم كوينز دمت أخ عنيرو مستر ستيف زبهال ناي كاب عد إنجليز السوون مسمت مسرائيل ني كمي كانوا زم كلهم كنترول تبوبروم أبزي تحاني سنة سرعات اللهم زم قلعوا أبعد إنجليز عسرت وعد كنقاط سرائن خلينا يبنا أنت مثلا كعفتي ميتا مسبوط يوم زجورمو زب لك الله ترينينج كجبر خلوا كحمش تبي تبحث ساوكم ترينينج زجورو مغرات عشاشو اللونا كلهم كأساسو إسراء كأساسو أبقوا تبلم بقى ثلاثة كأساسو تخا أبقوا تبلم دريبلين جبارو تبلم باس تكنيك تقابلوا تبلم ميدا قد فيهو سلازم بحنسا فيزيكال ترينينج ولا تي تكنيك كله انت اشمي غورو مالتي بحنسا اخوينا انت اشمي غورو بقى كله انا انت مسلكا ناي ما سبورت والكون من تايو ولا تزي كل نخيل ماتيخ مهار زغولو لا غورو لك زغولو لا اخي الى من ديو ولا كل كو عصا هررتا زلو ماتي نخساتر كومو ينيرو ناتي امنتي كومو عايز غبر نيره سلازي غرين انت تحماقت نيرن مغنياتو بجمرت يوم نيرم قلهم قا مفوعات نيرم قلهم اريا أجيكن بتقل الله خريو خلوه أنا نتحب وسن نيرو all in all 787 teams نيراناني oh my god إذا قبل كهالله من الباش ناس مرا يخون الكات حسب هون أخل بملؤ مالتيو إذا زوا قبل كهالله ذاكر زلوا بعل عزين زلوا جيشنا شيم زلوا كاب أتكلم نابز زلوا عد كله بعد شما نقص تحت شما نقص على عد كلهم سرجاقة إذا زم كلهم أب سرجاقة ميدا تغير لهم أو إتس أوتهم نيره ردا قالوا ميدا أب سعدا خريستان نيروني أب سعدا خريستان كأ بعد سعدا مبا بعد سعدا خريستان بعد سعدا بعد هزقا عد سوقدو بعد عد ياقوب بعد عد قبرو إذا يوم كأني أب سعد أبتي أنت شو متي أب سعوتي نيرهم سعدا خريستان متي أب سعوتي نيرهم أو قع ميدا نيروني أب عد قعدات ميدا نيروني أب عد قعدات ميدا زنبرني عدك بعد عد قعدات بعد صلوت بعد عد رأسي أو متي أب سعوت مالتيو قال أب حمبرتي ميدا نيروني مالتيو بعد حمبرتي سعوتي له مالتيو وما كبابي قالوا تريها زي في التحدثات بعد عدهم نجار بعد عد حموشة بعد عد باكو كويو إذا كل ما أنا فتوى مني نير قدم حجيجن فليتهم أو أرسل زنبركم مساهم هو تحدثات فليتهم all in all 767 teams نيران تحدثات جورانا زكايدا زنبرا مالتي إذن سمعتن ديو أسائلن ديو قلمرتاتي كل نيروني بقى كل نيروني حجينا قليل كمان على النمساي
ዲዘርኒር ፊቸር ከውፃ ሓሲባ ኣለኹ ፌስቡክ ከውፃ ፈርካ ክሪኡ ኣለዎም እቶም ቆልዑት ቀደም ሰኣልዎ ዝነበሩ ኖ በናእሽቶም ቆልዑት ክሪኡ ኣለዎም ናብኡ በቃ ኣብ ከረን ከማን ነይሩኒ ንጥፈታት እውን ነይሩኒ ንጥፈታት ዓሰብ ጥራይ እዚኣተኹ ሳዕ ናቕፋ ከይደ ኦርጋናይዝ ኣብኡ ናይ መንእስያት ነይሩኒ ማለት እዩ ናይ ህፃናት ስለዚ ሓንቲ ሰንበት ኣብ ኩሉ ዝፅወት ሽዑ ሰሉስ ኣነ የቕርቦ ነይረ ማለት እዩ ኣብ ሬድዮ ፀብፃብ ናይ ዘብሮ ሰሎሞን ነይሩ ምሽክናይ ሰሎሞን እዚ ዝሞተ ሰሎሞን ጋዜጠኛ ንሱ ብጣዕሚ ምሳይ ተሓባበር ነይሩ ድሕሪ ይኸይድ ነይሩ ካልእ ከዓ ሕጁን ጋዜጠኛ ኣሎ እዮ ፍስሓ ጽዮን ዝበሃል ከዓ ድሕሪ ተኸታቲሉ ይሰውፅእ ነይሩ ማለት እዩ እንታይ እሞ ክብለካ እቲ ሓዳሲ ኤርትራን እቲ ሬድዮ ቴሌቪዥንን እቲ እንዳ ቴሌቪዥን ዋላ እንዳ ሬድዮ ኩሉ እቲ ናተይ ምንቅስቃስ እንዲዩ ዝገብር ነይሩ በቃ እንታይ እሞ ክብለካ እቲ ስፖርት ጉዳይ ዳርጋ ጠፊኡ ነይሩ ክብለካ ሃሲሱ ነይሩ ነው ስለዚ እዩ አልአሚን ንዓይ ክፅውሓንሲ ሓቁ ውዕ ክዛረበንሲ ዳርጋ ኣይነበሩ ንሳቶም በርከ ኤግዛምፕል ናምፅኦም እቶም ጋዜጠኛታት ታእሽሙ ገብሮም ነይሮም ሓደ ሰብ ከምዚ ይገብር ከምዚ ኦርጋናይዝ ዝገብር ከምዚ ይፃወት ሓደ ዓመት ሙሉእ ስፖርት ኣይተካይደን ኩዕሶ እግሪ ኣብ ኤርትራ ስለዚ እቲ ኣብ ጋዜጣ ኮምፕሌን ይገብር ነይሩ ይፅሕፍ ነይሩ ሪተታት ብዙሕ ይወቕሶም ነይሩ ኤርትራ ብለካሲ ምስ ናይ ዩሮፕ ዝበፅሕ ስታንዳርድ እኳ በፂሓ ነይራ ምስ ዩሮፕ እቲ ፉትቦል ናይ ቀደም ኣብ ኤርትራ ዝነበረ ምስ ናይ ዩሮፕ ዝወዳደር ነይሩ ካብ ኤውሮጳ መፅአን ጋጣታት ተሳዒረን እኳ ዝኸዳ ነይረ ስለምንታይ ነይሩ ኩሉ እቲ ተፃዋታይ ነፃ ነይሩ እቲ ኩሉ ነገራት ካልእ ዓይነት እዩ ነይሩ ማለት እዩ ይገርመኒ ኣነ መቸም ክሪኦ ከለኹ እቲ ናይ ቀደም ፀወታ ክሪኦ ከለኹ እቶም ተፃወቲ ክንምንታይ ግሽፎምን ገለመንም ክትሪኦም ናይ ሎሚ ተፃወቲ ክትሪኦም ከለኻሲ ይገርመኒ ኖ ወቀደም ከዓ ምንም ኣይነበረን ገዛኻ ከይድካ ሽሮኻ ኢኻ ትበልዕ ኣብ ዳኣመት ብግዕ ትሕረደካ በቃ ካልእ እንታይ ኣለካ ብዛ እቲ ሊቪንግ ስታንዳርድ ናይ ቀደም ዝነበረ ምስ ናይ ሕጂ ክልእ ከሎ እቲ ናይ መግቢ ብሓቂ ተለዋዊጡ እቲ ኢንዲቪጁዋል ገዛ ክትበሎ ከለኻ ኖ ቀደምሲ ፍልጥ እያ እታ ናይ ሓበሻ ትረኽባ ነበርካ መግቢሲ ፍልጥ እያ ኖ ኣብ ዳኣመት ኢኻ ትፅበ ነርካ ብግዕ ሕረደልካ ዋላ ገለመለ وحسرات النيران تنا باقع زجر مكاي شو عاد شيء قالوا باقع نيران جزء ولا كا حجين وثيقة حجي شو عاد شحبتي حنا انت يزر واحد شيء حجي دا در 14 شحبتي خلاص ها زي دمص راديو إيراناي ግርማይ መቸም ዕላልካ ሰሚዕካ ኣይጽገብኒው بمهنيات اتيازلاتني وسنت ساعات مالتيو that's why حجي ናብ መደምደምታ ዝኣቱ ዘለኹ ብጣዕሚ ካብ ማዓሞሉ በዝ ነቐለይ ቀኒለይ ከምዚ ናይ ዓበይቲ ሰባት ናይ ተመክሮ ዘለዎም ንኹልና ትምህርቲ እዩ ንዓይ ጥራሕ ዘይኮነስ ዋላ ነቶም ሰማዕቲ በዚ ጋጣም እዚ ብሽመይም ብሽም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ናዳሎታን ግርማይ ተፈሪ ወይ ከዓ ኣባ ሓበሽ we thank you يقولنا لي يوناتان أنا بزجبركم لي عدنا يا مسجن thank you تسفى قبر قريب كنت رابي لي ينبر بزحزر ساعة ونقرات والله خوانيو I know I hope next time ترسعت له زقاخير رابي لنا ونرغب نخون إذا مودات أنا أكونن تسفى قبر كسل أتيب ناس مران تزيعتنا معلش thank you okay ciao thank you يعني يقولنا لي أملاك كامسكم يقول كبرات تخاتلتي دمصي راديو ኤረና እዚ ክሰምዖ ጽናሕኩም ሓውና ወይ ከዓ ኣያና ግርማይ ተፈሪ ወይ ከዓ በሓበሽ ማለት እዩ ሃገራዊ ማሕበር መንእስያት ተምሃሮ ኤርትራ ስፖርት ክፍል ሓላፊ ዝነበረ ማለት እዩ ዝነበረ ደኸብሎ ኣለሎ ኸማን መቸም ናይዘም ናይ ቀደም ሰባት ዝነበሩ ታሪኽ ዝፈልጡ እዚ ዕላል እዚ ኣነ ሰሚዐ ይጸግቦኒ ኣይ ሆፕ ከማይ ክትኮኑ ንስኻትኩም ማለት እዩ እኒያው ሎማዓን ዘዳለኹልኩም መደብ ኣብዚ እናዛዘመዩ راديو إيرنا 14 ساعات طوايت بلنيا كل شاب كل قديفهم كتكاتلوا زلنا تسفى وسنيبولون مسايك وصراهم تسنبت مداب نزنقع موسيقى بناتكم بينهم شقرتين وزدالو لكم بسترفه مسكانا وسنيبولون كسب حجه تعبستكم سايت صنحكم يغني لنا بالكو you have a wonderful day